بھاویں کنا مدینہ توں دور ہووے، دل عاشق دا دور نہیں ہو سڳدا۔ جیڑھے سینے وچ عشق حضور دا نہیں، او سینہ مسرور نہیں ہو سڳدا۔ تے جیڑھا صدقہ حضور دا نہیں منگدا، اودا کاسہ بھرپور نہیں ہو سڳدا۔ ناصر شاہ نبی دے نور دے منکراں دے کدی چہرے تے نور نہیں ہو سڳدا۔ کدی چہرے تے نور نہیں ہو سڳدا۔ کہ مولا علی دی ہور کی شان دساں، کر نظر تے کنڈے نوں کلی کردا۔ مولا علی دا لڳدا کجھ وی نہیں، جیڑھا غیر اڳے جا کے تلی کردا۔ مولا علی چاہندے جس دا بھلا ناصر، اللہ پاک وی اس دی بھلی کردا۔ منکر سڑدا علی دا ناں سݨ کے، تے سنی ہر ویلے علی علی کردا۔ سنی ہر ویلے علی علی کردا۔ ٻیو شعر حضرت علی سائیں دی بارگاہ میں کہ ساݙے سنیاں دا بݨدا ہی حق بہتا، یوم علی مناوݨا چاہیدا ہے۔ علی علی دا جتھے ورد ہووے، اوتھے چل کے جاوݨا چاہیدا ہے۔ مولا علی دے منکراں توں ناصر اپݨا آپ بچاوݨا چاہیدا ہے۔ منکر علی دا جتھے نظر آوے، اوتھے نعرہ علی دا لاوݨا چاہیدا ہے۔ نعرہ علی دا لاوݨا چاہیدا ہے۔ پڑھیے صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب۔